بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. تماشەڤانێ هێژا السلام عليكم ورحمة الله وبركاته. خدا عز وجل قرآن خوني پیروز دبێژێ يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. دبن سیا vê ayeta هاند ev ayeta ki ser Ramazanê diştexile em ê bi xêrhatina Ustaz Reşad bikin. Seyda ev ayeta han di heqê rojiyê diştexile. بله. Tarîfa rojiyê çi sîne? بله. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد المبعوث رحمة للعالمين. خدي خير ومظلمك إن شاء الله. رجاء وجهي بيروز به. آمين خوي إن شاء تعالى الله. خير وسلامتي درباسك. مسلمانك إن شاء الله. آمين يا رب العالمين. وأبروجي ببه خير وبركات لسر عالم إسلامي آمين. تبدأ إن شاء آمين. الله. آمين. سيدنا تقول تعريفة روجية. تعريفة روجية سيدنا. بلي. دي، تعريفة، تعريفة، لغة هي وشرعا. شرعا هي. مدبي اصطلاحا، مدبي شرعا. لغة سيدة، يعني زماني عربي ده. ده قاموسي عربي ده. وقت يقول قاموسي عربي بك، تعريفة روجية. روجي بزمان عربي، الصوم. الصوم. الصوم الإمساك. إمساك خو بقرة. قرتن يعني. قرتن، خو ممكن بقرة. إمساك سر، خوارنية بيج، اشتغالية بيج، شو بيعني؟ بلى، خوش شو بقرة، خوش شو بباريزة أو إمساك. أو إمساك، يعني. يعني إمكان بامتناع سيدة. امتناع شيء ده. بلى. شرعا سيدة؟ شرعا يعني جي اصطلاحا. خو بباريزة، جو خوارني، جو بخوارني. تشتي جو بكف نافاوي ده. تشتي جو هر سري وينا. تشتي جو بكف نافاوي ده. ج پیشیا دست پیکا فجر صادق. حطاني غروبا روكي. حتى جو روج هر آفا. حتى الميجا مغرب يعني. حتى الميجا مغربية. يقولوا آيات القرآن وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر. من الفجر. أين أم سيدة؟ سيدة، تدي، الميج مرد رباس وأركاني وهن، شروطي وهن. الزكاة نفس الشيء. روجيجي قالك أركاني وهبن. أركاني روجيجي كان ما بدو خياك نقول. جزاك الله خيرا. أركاني روجيجي هنا. وقت، دانشاندان، أركان عبادتها هنا، إي روجيجي هنا. ده ركن أساسي إي روجينا. ركن بيشي وق ما قلت دست بي كده إمساك. إمساك. امتناع، خو بقرة، خو بباريزة. جرك ج ما قوش فجري، حطاني غروبي، حطارو الميجا مغربي. جرك خو بقرة، ج خوارني، ج بخوارني، ج شهوتي، ج هر تشتي، خو بباريز و خو بقرة. أف ركن بيشي. ركن ددوا سيدي. ركن ددوا أذكار بيجم، أف ركن عبادتها توايجي. باش قي عبادة بيوي نابه. بيوي نابه. شي سيدو؟ نيت. النيت. أتدي أم بي النية. النية. نيت يعني. حديث أبي محمد صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات. بالنيات. سيدا، نيت جان، يعني مثلا نيت يعني كي جان عمل قال لك الميج بروجي بالزكاة بحج بعمل صالح وكي شيء لازم بتقر نيتي، بتقر نيتي. أو نيت هان يعني، حكمة جوي نيتي شي، أو نيت جبو شي، علاوي شي يعني. أنت خازن ناس بكن تماشا بدن خويا كرني. بيشي حديثة بيخمر صلى الله صلى الله عليه وسلم دب إنما الأعمال بالنيات. سيدة معلومة وي إنما جبو حصري، تفيد الحصرة. يعني أنجخ عمل قبول ببنيتي. بنيتي بني. وكي أوي جو نظاني بو ربانو جي في منت كرد جو إنما الأعمال بالنيات. إجاجير دقو تندقو بالنيات شي دقو جرك عمل مرو قحورنجي به. هاو دقو تشلو عمل مرو قحورنجي بي دقو نظام حديثة دقو تيه. في وين دقو بالنيات ندقو بالنيات. نيت سيدا جبو خاطري جو عبادت وعادت جهبدو فرق. فرق بك. نيت عبادتي وعادتي جهبدو فرق بك. سيدا أنا هيك هاجي دسميجي. سير شعبي وخد شو جو أس خوهينك ديك مثلا. وبكي أنا خوهينك ديك دسميجي قال نزانم. بس قبل نيت هبه. أبو وقت دسميجي. دسميجي. قبل نيت النبي. شو قيس دستي خو وجهي خو نيجي وخش بشو أركان دسميجي بجيب نيت النبي، دسميجي شيناب. عينا شينابه. معناه فرق نقابة عاداته وعباداته. عباداته هذه، سيدة، حكم، روجية. القرآن بيجي شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه. اشتغلها فليصمه وحكم روجية. حكم روجية فرض، فرض عين. لسر هر مسلماني بالغ عاقل. ما تو نقول بسنة يك جباز مثلا، نقول والله مستحب مثلا. ناس هيدا. قيمة خمس بكم أزنك ما بقى شي نابه. ناس هيدا. شما فليصمه جميع مفسرة فاء الوجوب أضايا. أفاء وجوب يجرك واجب جو بقرة. چونکی حدیث پیغمبر صلی الله علیه وسلم جید بیجه بني الإسلام على خمس. Hatî avakirin ser pênc kolona, pênc esasa, pênc temela yek jê Rojî. A, rojî. Û belê ayeta Qur'anê jî ya eyyuhellezîne amenu kutîbe wek me destpêka yê xwend. Belê. Kutîbe aleykum siyam mana kutîbe çi çi? A. Kutîbe di vir de tê bi mana furida. Furida. Çawa li ser umetê berî we ferz bûye, li ser we jî ferz bûye. Ema ez dixwazim tişkî di jî berfirehî mesela nêtê belkî ez dîsa dixwazim lê vegerim ji bo xatirê temaşevanê me zanibin. Seyda nêt ne şert e ku tu rabe bi qelbê xwe bêje. Ne şert e pardon tu tu bi zimanê xwe bêje. Hinek jê meselen wê bibêje wê bê tên dibê dibê dibêjim melakî dibê wela ez bi rojî mim lê doh min ji bîra kir ez bêz binêtim dibê roja te çênebû. Na seyda ana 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 hingî piştî terawîhe jî bê neweytu asûm ghadan min şehr ramadan hadhihi sene yani va tişta û xelkê pê ilzamî dikin du car tu sê cara jî gerek hûn bêjin gerek hûn wilo bikin. Seyda nêt di qelb de ye, di dilê insan de ye. Yek ji nêtê, hema yek ji nêtê zê bêjim. Bo yek rabû siorê ew nêta wî nayê. Yanî saet di duwê şevê kat rabûyî çi? Yanî guna ne di rojiyê de, saet di duwê şev rabû dixwim. Tu carî me ro ranabe. Gava wî mana nêta wî ji bo ku rojî bigire. Roj ji bo ku rojî bigire. A rehmetiyê kişik, rehma Xwedê lê bi ser nêta limêjê digo yanî îcab nake tu bê tu bê ez Ya Rabbî binêtim çar rekat limêja nîro duwazdeh meha çara sala 2015 saet di duwê nîvro nizam çar digo ne derûrî tu vê qas tarîxê tu bêj Xweda ji xwe tu rabûyî zane. Zane bê tişt. Wek em zanîn ji xwe nêt ji xwe tebî diye lazim bi şev lazim û bi şev nêta me hev û sibê bikeve qelbê wî diye yani qelbê wî derbas bibe yani. Ziman ne lazim yani. Belê. Seyda dawiya vê bernameyê gelekî şukra te dikin Xwedê ji te razî be. Xwedê ji we jî razî be. Em şukra we jî gelekî dikin temaşevanê hêja û heya bernama min î dibe înşallah bimîn di keyf û xweşiyê de. Esselamu aleykum we rahmetullahi we berekatuh.